غريب آباد جون ناريون. او چري ڇوڪري، اسان جا وڏا ختما کائي کائي پاڻ ختم ٿي ويا. توهان جي وڏن کي ختمي ڏيڻ لاء ۽ ختمي کائڻ لاء اسان کي ڇڏي ويا. بلڪل هاڻي هلون ٿا اها ڏهاڙي کڙي ٿي. هل ڇوڪري هل. ها پر ڇوڪري هجي ئي گوشت مڇي دال سان پنهنجي لڳي ئي ڪانه. تون مون کي رڳو ايترو ٻڌاء ته اهي منحوس ڪير هئا جن توکي بي دردي سان ماريو آ؟ ٻڌاء مون کي، ٻڌاء شريف، ٻڌاء. ڪٿي آ، ڪٿي آ ختمو شريف، ڪٿي آ؟ جلدي گهرايو ته توهان جي وڏن جو ختمو کائي ۽ انهن کي ڪل بخشون ته جيئن انهن جا روح پاڻ ۾ ملن. انڌا آهيو ڇا؟ هي جو پيو آ ختمو. اڙي ها برابر برابر پيو آ يار وارو ڪجانس هيڏانهن ڇوڪرا. بچو آ ڙي بچو آ. ائين ٿورئي مرندو. آخر پٽ ڪنهن جو آ. ائين پيء کان موڪلائڻ کان سواء هليو ويندو. مان چوين ٿو مون کي سڀ سچي سچي ٻڌاء. ڪٿي منهنجي هٿن مان صبر جو ڏانوڻ ڇڏائي نه وڃي. اها ته نٿي ڪري سگهي، يقين اٿم. وري ڳجهارتيون ٿو ڏين؟ ها؟ بابا سائين مان چوانء ٿو سڌي سڌي ڳالهه ڪر ته مان پيرو کڻان. عذرا! عذرا! غريب آباد جون ناريون. ڏس هاڻي جڏهن پٽ اسپتال ۾ پيو اٿس نه، تڏهن نصرو هاڻي ڀڄي ٿو ۽ بڇڻ به کپيس. بصرا جيڪڏهن منهنجي جوت هجي ها نه ته انهيء نصروء کي ڊڪائي ڊڪائي سهڪائي سهڪائي ماريانس ها. پر جوت هلي وئي. ماستر، خدا خدا ڪر، شريف ان جو پٽ آهي، ان لاء ته هو لڇندو نه. ٻچا ته ڪانون کي به پيارا هوندا آهن، پر هي ته انسان آهي، هو شريف جو ڀاڳ ته کائي ٿو. بصرا مون کي منهنجي نياڻيء جو قاتل به اهو ئي لڳندو آ نصرو. نه ماستر، هن معصوم هن جو ڪهڙو ڏوهه ڪيو جو هو هن کي ماريندو. هاڻي ڏس، اهو نصرو لوڙي ٿو. مان ته چوان ٿو ته سڀ ڪجهه ختم ٿي ويس. هاڻي مان ته اهو ڏسڻ ٿو چاهيان ته روڊ تي چرين وانگر ڪوڪ گاڏي هلائي، ڪوڪو ڪوڪو. ته مان ٺران. اڳي ته اهڙيون ڳالهيون ڪونه ڪندي هئين، اڄ تون اهڙيون ڳالهيون ڇو ڪرڻ لڳيون آهين؟ اسان کي به هڪڙو پٽ آهي، الله سائين سڀني جي ٻچن کي امان ۾ رکي. چڱو ماستر، هاڻي تون آرام ڪر ته مان ڪم ڪيان. ڇو ڀلا رات هو ڪونه آيو ڇا؟ جي جي. پڇيم ته رات اهو ڊڄڻو ڇورو ڪونه آيو ڇا جو موٽي آئي آهين؟ ائين هڙ ٻڌي ڪري بس نڪري پئي آهين، نه پنهنجي عزت جو خيال نه مائٽن جي عزت جو خيال. توکي ڪنهن جو به خيال ڪونه آيو. ڇو ڪونه آيئي آخر؟ الائي، مون کي سمجهه ۾ نٿو اچي. شريف کي اچڻو هيو، پر الائي ڇو نه آيو. هر مرد اعتبار جوڳو ناهي هوندو. رلي وڃي ها. هو ته چڱو ٿيو جو هو توتي رحم ڪري ڪونه آيو. هو پيرن تي ته بيهي، اڃا ته هو لڏندو لمندو ٿو وتي. تون اچي ان جي پويان لڳي آهين. ڇا ڀلا شميء جي تاريخ ورجائيندينء ڇا؟ شايد غلطي ٿي وئي. غلط هيس مان رات. عجيب ڇوڪري آهين. هيڏي وٺ وٺان ۾ تون بچي ڪيئن پهتي آهين؟ مون کي ته حيرت آ. ناهي رکڻي اهڙي بي وفا ماڻهوء سان. سڀاڻي زندگيء جو ڌوڪو ڏي ته پوء ڇا ٿيندو؟ چري، پاڳل، ائين پيار ڪبو آ ڇا؟ تون ته پاڻ کي اچي خوار ڪيو آهي. يار هي ته نسورو ظلم چئبو. سک جو ساهه کڻڻ مشڪل ٿي پيو آ. شرم ڪونهي، حياء ڪونهي، ڀلا لڏي وڃو، گهر ڇڏي هليا وڃو، هاڻي ته لوفر گهرن ۾ ٿا ڪاهي پون. ماستر لوفر جي بازي زور آ. رات اهو ڇورو نصرو وارو شريف به ڦٽجي ويو. بچي مشڪل. بابا اسان ته اها ڳالهه ٻڌيسين ته نصرو وارن ۾ 2 ٽڪا ڇوڪرو آهي ئي هو چڱو. ماستر بچي مشڪل. رتو رت ڪري ڇڏيو اٿن. اصل بي کفنو ڪري ماريو اٿنس. ڀلا ڪجهه خبر ته پوي ته ڪير هو. ڀلا ڪجهه کنيو ته ڪونه اٿن. ماستر سڀ ڪجهه کڻي ويا. جهڙوڪر لوڙهو لتاڙي آيا. عزتون اوليون سوليون ستل هيون. مان کي نه خبر پوي ته ننهن نڙيء تي ڏيئي ڪهان. بابا ظفر، ڏس نه لوفرن کي ڇا ڪبو، پر هڪڙي ڳالهه ٻڌايانء، آهي ڪو پنهنجو جيڪو سڀن سان به ٿو وڙهي. اڙي بابا پيري گهرايو، اڇا ڪارا پڌرا ڪري ڏيندو. ها سائين، پيري ۽ پوليس وارن اڳي پٽڪا ٻڌايا آهن، اهو هاڻي ٻڌائيندا. يار مڙئي آ وقت وڃايو. ڀلا منهنجي نياڻي قتل ٿي، ڇا ٿيو؟ مليو ڪو پير کر؟ پوء به ضروري آ ته پوليس کي ٻڌائجي. پيارا خان منهنجي ڳالهه ٻڌ، ٻيلي تون آهين پوليس جو ڪارندو، تون ئي ڪجهه ڪر، باقي هاڻي اسين پٽڪا ٻڌي ڪو ٿاڻن تي ته ڪونه رلنداسون. بس يار پوليس جو ڪم آ معصوم ڪهڻا ۽ سيس وٺڻا، بس. هي ڇا ٿيو؟ ڪنهن ماريو شريف کي؟ خدايا هن کي بچاء. مان مان ڀليل هيس. مون مون هن کي بيوفا سڏيو. حيف آ مون تي. مون کي مون کي وڃڻ گهرجي شريف ڏي. منهنجي ڪري مان مان اڀاڳڻ جي ڪري ڌڪيو آ. خدا هن کي وڏي ڄمار ڏي. ڀلي منهنجو نه ٿئي پر خوش ته هجي. ماري چڪا آهن منهنجي پٽ کي، ماري چڪا آهن. تون ڪاٿي ڪاٿي آهين تون؟ ها منهنجو پٽ تنهنجي پناهه ۾ هوندو آهي نه؟ تون وري منهنجي پٽ لاء ٻيو شهريار پيدا ٿئين ڇا؟ نه چاچا، مان رات ڳوٺ ويو هوس. مون کان پويان ڪنهن ڪارروائي ڪئي آ، مون کي ڪا خبر ڪونهي. چڱو ٿيو جو مان ڳوٺان سوير نڪتس، نه ته. ڪجهه ته خبر توکي هوندي نه؟ ڪا ته ڳالهه توسان ڪئي هوندائين. اها چوري. اها ڇري گهڻن جو سر کڻندي. مون کي پوري پڪ آ ته اهو سڀ ڪجهه ان ڇوريء جي ڪري ٿيو آ. ڪجهه چئي نٿو سگهجي چاچا، توهان بهتر ڄاڻو. جيڪڏهن مان ڄاڻيان ها ته مان توکان ڪونه پڇان ها. مون کي اهي سڀ ڪم شهريار جا ٿا لڳن. شهريار جهيڙي مان ڇا ڄاڻي؟ بس ان سان شريف جي ڪاوڙ آ رڳي، ٻي ڳالهه نظر مون کي نه آئي آ. پوء؟ پوء اهڙو ڪهڙو ساماڻو آ؟ ڪير ٿي ٿو سگهي؟ تون هيڏانهن جاچ ڪر، مان هيڏانهن جاچ ڪيان ٿو. ڇو؟ ڇا ٿيو آ جو پيرن جون جهوليون پيون ٿيون جهلجن ۽ ڳوڙهين جا درياهه پيا وهن؟ شريف کي ڌڪ هنيا اٿئون. ان کي مار ڏني اٿئون. هو هاسپيٽل ۾ پيو آهي شبانه. ها؟ اهڙو ڪونه هيو شبانه. ڪنهن معاملي مون تائين پهچڻ ئي نه ڏنئون. ضرور ڪنهن کي ڪل پئي آ. ڪوئي نه ڪوئي توهان جي پويان آهي. تون صفا وائڙي آهين. پاڻ کي به مارائيندينء ته هن کي به ساڙائيندينء. ڀلا ڪو دشمن اٿس ڇا؟ شبانه، پيار جا دشمن کوڙ. ڪنهن جو ڪنهن جو نالو کڻان. بس موول ٻڌو اٿم. بيهوش پيو آ شبانه. منهنجو ته ساهه ٿو گهٽجي. مان مري ويندس، مان مري ويندس هن کان بغير. پاڻ سنڀال چري، ائين نه ته ماڻهن ۾ ڏٺو ڪرين، پاڻ کي به ۽ هن کي به. جهلي نه ٿي جهلجي دل. مان پنهنجي وس ۾ ناهيان. مون کي مون کي ڪيئن به ڪري وٺي هل شريف ڏي. ماٺ ڪر هاڻي ماٺ ڪر. الله سائين هن کي حياتي ڏيندو. تون هينئر ڪيئن ويندينء؟ مان توکي پاڻ ئي وٺي هلندس. تون رڳو تون رڳو هن جي لاء دعا گهر.